alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes chers élèves, bienvenue sur votre plateforme SVT Teaching. Aujourd'hui, nous terminerons notre cours qui est la sortie géologique. Et on va commencer, Inch'Allah, par la réalisation de la sortie géologique. La réalisation de la sortie géologique est une étape de découverte des structures et des phénomènes difficiles à imaginer. إنجاز الخرجة الجيولوجية هي مرحلة ديال استكشاف البنيات والظواهر التي تحدث بالنسبة لهذه البنيات. إذا السؤال المطروح: quelle information peuvent être apportées lors cette étape؟ يعني ما هي المعلومات التي يمكن أن نحصل عليها خلال هذه المرحلة؟ إذا الخرجة الإنجاز ديالها كيجي بعد عملية دراسة في القسم، وهي خرجة تنتج من طرف الأستاذ وبمعية التلاميذ ديالو. إذا هذه الخرجة ستنتج في موقع ما، un site géologique, soit un ravin, une montagne, une colline, etc. Et on va connaître quels sont les instruments, les outils utilisés lors de cette sortie. On commencera par les outils ou les moyens utilisés dans la sortie géologique. Alors parmi ces outils ماشي كلشي غنذكروا فقط بعض العناصر المهمة في الخرجة الجيولوجية. عندنا la carte topographique, le marteau, la boussole, la loupe à main, l'acide chlorhydrique, un mètre à ruban, un carnet stylo, sachet en plastique, etc. Le rôle de la carte topographique, c'est de situer géographiquement le site. يعني نحددوا l'essence الاتجاهات ديال الموقع ديالنا بواسطة البوصلة. ثم le marteau géologique، إذا تنعرفوا المطرقة. كاينة مطرقة خاصة بالجيولوجيين وهي مطرقة pour casser les roches et prélever les échantillons. La boussole، البوصلة الدور ديالها هو توجيه الموقع، أو كنستعمل توجيه الخريطة لتوجيه الموقع. لا لوباما المكبر اليدوي يستعمل في الخرجة لملاحظة بعض المعطيات الدقيقة للصخور أو المستحثات أو غيرها. L'acide chlorhydrique, c'est un produit chimique utilisé pour mettre en évidence la présence de calcaire. يعني كنبغيو نقلبوا على الكالكار مثلا شي صخرة ونعرفوها واش كيلسية ولا لا، يمكننا نصبوا عليها لاسيد كلوريدريك. 1 متر à ruban، يعني مقياس متري لقياس سمك أو طول الطبقات أو الصخور. un carnet un stylo pour prendre les notes، يعني كنسجلوا جميع الملاحظات ديالنا استفسارات ديالنا في الموقع. ثم كاين لي ساشي en plastique، les bouteilles etc. pour y placer les échantillons de roches et de fossiles كنوضعوا فيها العينات ديالنا الصخرية والمستحثية. النشاط كان تيقول حدد دور كل هذه الوسائل المستعملة في الخرجة. ثانيا ما هي الأشغال المطالبون بها في الميدان؟ إذا من بين الأشغال يجب توجيه الخريطة الطبوغرافية، orienter la carte topographique sur le terrain. إلا وجهنا الخريطة الطبوغرافية يعني كنوجهوا الميدان، كنحددوا الشمال ديالو، الجنوب، الشرق، الغرب. observer les affleurements، يعني كنلاحظوا التضاريس أو الاستصلاحات التضاريسية، les collines اللي موجودة على السطح، les montagnes، les ravins etc. récolter les échantillons de roches et de fossiles، يعني التقاط العينات الصخرية والمستحثية. المستحثات هما لي فوسيل، هما الاحفوريات، يعني الكائنات اللي كانت شحال هذه تتواجد على سطح الارض، تقدر يكون عندها عمر ملايين السنين او الاف السنين، وبالتالي مثلا انقرضت او ماتت وبقات محفوظه داخل تربه، ولا بقى فقط البصمات ديالها. اذا يمكن لها تبقى كليا او جزء منها او البصمه ديالها، كتسمى مستحاثة أحفورية. prendre des photos du site، نأخذ صورا للموقع. لأن على مستوى الصخور على مستوى المستحثات يمكننا نأخذ مجموعة من الصور.
تحديد طبيعة الصخور en effectuant quelques manipulations. يعني كنحددوا طبيعة الصخور واش مثلا ملحية أو كلسية أو رملية باستعمال مجموعة من المواد مثل استعمال حمض الكلوريدريك. وأخيرا وثالثا كبيرا troisièmement la séquence 3 c'est l'exploitation de la sortie استغلال الخرجة. إذا بعد القيام بدراسة داخل القسم والدراسة الميدانية خصنا نستغلوا دوك المعلومات نجمعوهم وغادي ندونوهم داخل تقرير أو نسميوه un compte rendu ou là un rapport. Et dans la sortie géologique permet de réaliser un ensemble d'activités qui sert de support pour étudier, expliquer les phénomènes géologiques externes. إذا وفي الأخير كنجمعوا مجموعة ديال الملاحظات ديالنا والأنشطة المنتجة داخل القسم وميدانيا داخل تقرير. إذا هو القيام بتقرير عن الخرجة، وهذا التقرير كيقوم به مجموعة من التلاميذ داخل مجموعات تقدر تكون من 5 ولا 7 ولا 9، وبالتالي كيدونوا جميع المعطيات اللي جمعوها في الميدان مثل لا لوكاليزاسيون لو بلاسمون دو سيت يعني الموقع ديال تحديد الموقع ديال الزيارة، لا ديسكريبسيون دو سيت وصف الموقع، ثم لانديكاسيون دي ديفيرون زاري ديسكريبسيون دي ديفيرون اوبسيرفاسيون تحديد مختلف الوقفات ووصف لمختلف الملاحظات المنتجة. وشكرا على انتباهكم et à bientôt Inch'Allah dans le deuxième chapitre qui est la sédimentation ou les roches sédimentaires.